السلام عليكم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وموالاه. مرحبا بكم في l'épisode numéro 9 dans le cadre du module management stratégique. اليوم إن شاء الله غادي نشوفوا la deuxième partie qui concerne l'outil ديال les 5 forces de Michael Porter. اشنو كتقول لنا هاد لا troisième force؟ كتقول لنا باللي لو فيت اننا نتكلموا على لو فورنيسور كاين دو بوسيبيليتي. كاينه لا بوسيبيليتي اننا نتكلموا على فورنيسور اللي عنده une force de négociation ou bien الفورنيسور حنا اللي كنلعبوا عليه وكنديروا حنا اللي كنطبقوا عليه لا فورس ديالنا. دونك فاش كنقولوا pouvoir de négociation des fournisseurs ما كنهضروش هنا على l'entreprise comme un fournisseur mais كنهضروا على les fournisseurs de l'entreprise. toujours كنحطوا ريوسنا في لا بلاص ديال l'entreprise. انا comme une entreprise لو فيت انني نتكلم على راسي comme une entreprise كنشوف دابا حنا انا كنشوف لو فورنيسور ديالنا كنشوف لو فورنيسور ديالي. le pouvoir de négociation des fournisseurs ils dépendent, peuvent influencer les conditions de la concurrence en agissant sur les prix, les délais. L'entreprise doit savoir s'ils sont en position de force pour négocier. Le pouvoir de négociation des fournisseurs, نعطيكم واحد l'exemple. Le fournisseur ديالي c'est le seul opérateur le marché اللي كيعطيني لي ماتير بروميير. دونك الا كان عندي واحد لو فورنيسور انا كنتسمى كنقول باللي لو فورنيسور عنده بوفوار عليا. سيتادير الا ما جابش لي لا ماتير بروميير ما كاينش اللي غادي يجيبها لي. سي لو فورنيسور كيتسمى لو فورنيسور استراتيجيك. الوغ كو الا كنت انا ميتريزي c'est-à-dire كانوا plusieurs fournisseurs في لو مارشي ولا ماتير بروميير موجوده وسط المارشي. دونك هنا ما كيكونش ان بوفوار دو نيغوسياسيون ديك اللي كيتسمى لو بوفوار دو نيغوسياسيون دي فورنيسور فابل. avant l'exemple précédent فاش كيكون عندنا لو سول فورنيسور دونك تسمى لو بوفوار دو نيغوسياسيون دي فورنيسور كيتسمى ان بوفوار élevé. فاش كيكون لو بوفوار دي فورنيسور faible donc c'est une opportunité pour moi. فاش كيكون لو pouvoir de négociation des fournisseurs طالع donc c'est une menace pour moi. c'est-à-dire كنكون ضروري انني انا نتبع الاجراءات اللي كيطبق عليه الفورنيسور. par exemple les prix c'est-à-dire هو اللي كيحدد لي prix هو اللي كيحدد لي ديلي ديال livraison et également les délais ديال le paiement. donc داكشي علاش l'entreprise doit savoir s'ils sont en position de force pour négocier. يعني هنا خصهم يعرفوا واش حنا في une position de force ولا لا. عندنا دو سيتياسيون لا ميم لوجيك اللي قلت لكم سوا كتكون عندنا pouvoir de négociation des fournisseurs élevé ou la faible. plus les fournisseurs sont peu nombreux et important en taille, c'est-à-dire اللي كانوا عندنا لي فورنيسور ديال لونتربريز ديالنا لي فورنيسور اللي كيعطيونا لا ماتير بروميير يعني قلال ومهمين حيت الا كانوا قلال بطبيعه الحال غيكونوا important en taille, c'est-à-dire كيكونوا en gros, c'est-à-dire كيكونوا des grandes entreprises. plus ces fournisseurs peuvent imposer leurs conditions, c'est-à-dire كيوليو يفرضوا imposer الشروط ديالهم. plus les produits proposés par les fournisseurs sont différenciés les uns des autres, plus les coûts de changement sont élevés et plus les fournisseurs peuvent imposer leurs conditions. La même logique, يعني هنا إلا كانوا les produits sont différenciés وحنا كنا toujours كنجيبو مع لو fournisseur X راه إلا بدلناه راه ça va imposer يعني conditions عنينا حنا. حيت فاش كنقولوا هنا لو كليون توجور ردوا البال فاش كنقولوا لو pouvoir de négociation des fournisseurs هنا كنحط راسي entreprise. donc انا جو سوي كليون. donc هنا alors client هنا راه كيقصدوا لي زونتربريز.
Donc toujours فاش كنقولوا le pouvoir de négociation du fournisseur, هنا l'entreprise il représente un client et non pas un fournisseur, un client et non pas un. La quatrième force, c'est la force de négociation des clients. Lorsqu'on parle فاش كنتكلموا على هاد la force de négociation des clients, هنا كنتكلموا على l'entreprise. Donc l'entreprise هي fournisseur vis-à-vis مع les clients, c'est-à-dire la position de l'entreprise هنا في هاد l'analyse هي fournisseur. ولكن كتشوف la force ديال les clients ديالها. Les clients dans certains cas peuvent avoir un pouvoir de négociation sur l'entreprise, c'est-à-dire الزبناء ممكن يكون عندهم واحد البوفوار دو نيغوسياسيون، c'est-à-dire ممكن يفرضوا على l'entreprise انها تهبط لو بري، انها تطلع من لا كاليتي، انها باغ اكزومبل في لو ريغلومون غادي يوليو يفيكسيو دي ديلي دو بايمون، يوليو يوخروا لي ديلي دو بايمون. L'entreprise doit alors savoir si ses clients sont en position de force pour négocier. Pouvoir de négociation des clients. Plus les clients sont peu nombreux et puissants, plus ils peuvent négocier le prix bas. C'est-à-dire, il a كانوا les clients قلال وقويين، c'est-à-dire كيشريو عندنا un montant qui très important. يعني إلا كانوا les clients قلال، par exemple إلا كانوا 20% ديال les clients de l'entreprise كيمثلوا 80% ديال لو شيفر دافير ديال لي فونت، c'est-à-dire 80% ديال لي فونت ديالنا كيشريو، يعني الناس اللي كيشريوهم كيمثلوا 20% من لي كليون ديالنا كاملين، يعني 80% ديال لي كليون يلاه كيشريو 20% ديال لي برودوي ديالنا. دونك هنا الا كانوا قلال او بويسون راه كيلعبوا دور وكيفرضوا على لونتربريز وكي نيغوسيو معاها لو بري با، c'est-à-dire تهبط من لو بري. Le pouvoir de négocier des clients est d'autant plus important que les produits sont standardisés et que les coûts de changement de fournisseur sont faibles. يعني le pouvoir de négociation des clients هنا كيكون plus important que les produits sont standardisés. C'est-à-dire إلا كانوا les produits standardisés، يعني أنا comme entreprise كندير les mêmes produits اللي كدير l'entreprise Y، دونك هنا كيكون البوفوار نيغوسياسيون كيقول لنا لو كليون الا ما بغيتيش غنمشي عند لوطر. مي الا كانوا لي برودوي سون ديفيرونسي، يعني العكس ديال ستاندارديزي، شنو هما لي برودوي ستاندارديزي؟ هما لي برودوي اللي كيشبهوا لي زوتر برودوي، مي فاش كيكونوا ديفيرونسيي في الباكاجين، كتكون عندنا اون بون كاليتي، كيكون عندنا سيرفيس كليون ايغالمون احسن من لي زوتر. دونك هنا ممكن حنا نفرضوا واحد البوفوار de négociation. La cinquième force, c'est menace des produits de substitution. هذا هو le résultat ديال هادشي كاملو. Donc l'existence ou non de produits de substitution peut modifier la concurrence dans secteur donné. C'est-à-dire شنو هي la menace في الفيتور ان لي برودوي ديالنا يتم بحال قلتي كيتبيراطاو، يعني كيداروا لي ميم برودوي. Avec quelle facilité un nouveau produit ou service peut-elle se substituer aux produits et services existants, particulièrement en étant meilleur marché, plus performant, d'un accès plus easy. C'est-à-dire, il a كانوا les produits ديالنا، شنو هو le degré أن البرودوي ديالي أنا فاش غادي نلوحو في لو مارشي أنه يتسبستيتوي، c'est-à-dire واش ساهل على لي زوتروزوبريز اللي هما كونكورون ديالي، المنافسين ديالي، انهم يصنعوا بحال هاد البرودوي. توجور كل ما كان لو برودوي ديالنا صعيب انه يتسبستيتيا من طرف المنافسين ديالنا، دونك هذا سي ان افونتاج. الا كان ساهل واحد لو نوفو برودوي اللي غادي نصنعو، يعني من هنا باغ اكزومبل سورتو هاد لي زونتربريز ديال شينوا راه شهرين 3 شهور البرودوي اوريجينال اللي كيكون مصنوع باغ اكزومبل في دي بيي ايميرجون في لي زيتازوني في لورو دغيا كيتسبستيتي. دونك شنو هو لو دوغري؟ الا كان ساهل انه يتسبستيتي لو برودوي ديالنا، انه يتنسخ،
Donc هنا كنهضروا على المناس des produits de substitution. Donc la 16e force اللي قلنا ذات هي force de la concurrence ديال l'État. L'État a le pouvoir de promulguer les lois favorables ou défavorables à une industrie. C'est-à-dire هنا la force de la concurrence ديال l'État اشنو كتقول لنا؟ كتقول لنا ممكن ان ليطا انها دير دي لوا قوانين سواء كيكونوا محفزه فافورابل، محفزه باغ اكزومبل انها تلقص مننا لي تاكس، انها تعطينا دي زيد على ليكسبور، سيتادير كتحيد هذيك لا التي في ما كتامبوز ما كتكون اكزونيراسيون، كتعطينا دي سوبفونسيون، او بيان كي il يكونوا دي لوا كي سون ديفافورابل. ديفافورابل سي غير محفزه. باغ اكزومبل كاينين بليزيور ديال لي تاكس اللي كيضربوا لو برودوي ديالنا، ما كاينينش دي سيفونسيون، كاينين دي نورم كاليتي اللي قاصحين وخصك ضروري، خص لونتربريز ضروري تطبقهم. دونك هنا سي ان ريكاب. بون ليسونسيال هو اننا نفهموا كيفاش غنديروا حيت في ليتود دو كا خص ضروري اننا نصنعوا سكون ابل هاد لو موديل كتسمى ليطوال سيكتوريال. دونك ليطوال سيكتوريال كيف ما كتشوفوا شاك فورس، سيزير عندنا 6 ديال لي فورس، 1 2 3 4 5 6. شاك فورس كنعطيوها لو دوغري ديالها من 0 حتى ل 10. داكوغ، من 0 حتى ل 10. وكنرسموا هاد ليطوال هادي. كل ما كانت ليطوال سيتادير صغيره، كل ما كيكون لو مارشي تري فافورابل. الا كان واسع، دونك هنا كنقولوا باللي كاين بليزيور مناس. باغ اكزومبل هنا الا شفتوا الترقيم ديالها هي تقريبا هي 6. دونك لا مناس دي نوفو زونطرون كتمثل 60% ديال لو مارشي انهم يكونوا داخل هذاك لو سيكتور داكتيفيتي دو لونتربريز. هنا البوفوار دو ليتا باغ اكزومبل تعطاه 5، سيتادير واحد نيفو موين، سيتادير كاين كيلكو تاكس، ولكن كاينين دي سيفونسيون، كاينين دي زيليمون اللي كيساعدوا لونتربريز. دونك هذه هي ليطوال، هذه سي تري امبورطون. غنشوفوا واحد ليتود دو كا ان شاء الله فاش غادي نساليو لي زوتي في ليبيزود نيميرو 10 ان شاء الله. غادي نشوفوا واحد لوكا ديال لا سوسيتي كوباغ. هي لا سوسيتي اللي معروفه بالجوده، ولكن كاينين دوطرو سيكتور داكتيفيتي عند هاد لونتربريز، ا سافوار لي جو دورانج، لا فيوند روج ايغالمون، يعني كتصنع العصير، اللحوم الحمراء. on va voir ça par la suite. Donc l'essentiel c'est que plus la surface, c'est-à-dire هادي كتسمى la surface اللي بزرق، plus la surface de l'hexagone est grande, plus les forces concurrentielles dans le secteur sont importantes. C'est-à-dire كل ما كانت هاد la surface اللي بزرق واسعة، كل ما لي فورس يعني القوى التنافسية في وسط لو سيكتور كيكونوا très importantes. Et moins une entreprise est susceptible de faire les profits importants. C'est-à-dire إلا كانت عندنا هاد المساحة هادي واسعة، دونك لونتربريز هنايا كيكون صعيب عليها انها تحقق ارباح مهمه. À l'inverse, يعني العكس، une faible surface de l'hexagone sectoriel indique un secteur attractif. فاش كنقولوا un secteur attractif, c'est-à-dire un secteur اللي كيجذب l'entreprise les entreprises انهم ينفيستيو في هاد لو مارشي. دونك l'étoile sectorielle, l'hexagone sectoriel permet de représenter graphiquement l'influence de chacune des forces. La somme des scores attribués à chacune des forces permet de calculer l'intensité concurrentielle. L'intensité concurrentielle, c'est-à-dire quoi? C'est-à-dire هذيك la superficie, les scores, c'est-à-dire هذيك الدرجة اللي كنعطيوها لكل force من هذوك 6،
كتمكننا اننا نعرفوا الحده التنافسيه l'intensité concurrentielle. Plus l'intensité concurrentielle est élevée, moins le secteur est attractif. C'est-à-dire الا كانت عندنا الحده التنافسيه، باش غنعرفوا الحده التنافسيه؟ الحده التنافسيه كتكون عندنا بواحد ليكزاغون ولا هذاك النطاق كيكون واسع، دونك كيكون لو سيكتور موان اتراكتيف، سيتادير قليل الجاذبيه ديالو اننا نستثمروا كتكون قليله. L'inverse, plus l'intensité concurrentielle est faible, c'est-à-dire فاش كيكون عندنا هذيك المساحه اللي بزرق كتكون c'est-à-dire صغيره، plus le secteur est attractif. Donc شفنا دابا l'outil ديال les 5 forces de Michael Porter. L'épisode الماجي ان شاء الله غادي نشوفوا لو مابي كونكورونسيال. Bon courage.